زمانو آيو آهي يار. زمانو ڪهڙو آهي 2024 ۾. سائين بيهو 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 سائين بيهو ته سهي بيهو سائين ڳالهه ٻڌو سائين سائين اهو صدر ڪٿي آهي صدر؟ صدر صدر ڪهڙي ملڪ جو صدر؟ سائين ملڪ جو صدر نه صدر نه آهي صدر. ها. هي جيڪو هتي صدر آ اسان جي ملڪ ۾. ڪراچي وارو صدر. اهو نه سائين. پوء؟ صدر شهر شهر ڪٿي آ صدر اهو ٿورو ٻڌايو. اڙي بابا جيڪو ڪراچي ۾ صدر آ اهو ٿو پڇا ڪرين. ها ها ڪراچي ۾ جيڪو صدر آ. هي سڌو هي ويندين نه گوڌرا اسٽاپ تي ڊبلو 11 ۾ ويهندي سڌو. ڪهڙي ڪهڙي 11؟ ڊبلو 11. ببلو 11. اڙي او منهنجا بابا ڊبلو 11 ڊبلو. سائين ڪٿان ملندي اها؟ اڙي سامهون روڊ تي ملندئي نه يار. اڇا اتان روڊ کان سڌو وڃان هيئن وڃان هيئن ڪٿي وڃان سائين؟ بابا هي سامهون روڊ ڪراس ڪندي هن پاسي ڪنهن کان به پڇا ڪندي ڊبلو 11 مشهور آ نيو ڪراچي ۾ سڌو صدر. ببلو 11. توکي مريض جي ناهي مريض اسپتال ۾ مري ٿو توکي ماني جي آ ماني ٺري. سائين ڪنهن جو مريض آ؟ بابا اسان جو اسپتال ۾ مريض آ ان کي رت ڏيڻ وڃون ٿا ان کي ماني ڏيڻ وڃون ٿا اسان کي دير پئي ٿئي تنگ نه ڪر اسان کي. سائين ڪٿي ٿا علاج ڪرايوس؟ علاج اسپتال ۾ سول ۾ ٿا ڪرايونس. اسان جي ڳوٺ ڊاڪٽر رميش ٿو سائين ڀلو علاج ڪندو آ. پر ٻڌو سائين هڪڙو عرض آ توهان کي اهو ٻڌايو ته ڊبلو اهي ڇا چيو ببلو ۽ ڊبلو. ڊبلو 11 ۾ ويندي تون. اها ڪٿان ملندي اها ئي ٿو پڇانو ٿو. صدر ڇا ٿو ڪرڻ وڃين؟ صدر سائين مان لاڙڪاڻي جون ڪوچون ته ملنديون؟ ملندي نه لاڙڪاڻي جي سڀ ڪوچ شڪارپور جي لاڙڪاڻي جي سکر جي پورو سنڌ وڃ گهم يار. ڳالهه ٻڌو سائين هڪڙو منٽ هڪڙو منٽ مان ڪلهه کان آيو آهيان مون کي ڪم نه مليو آهي ڳوٺ واپس ٿو وڃان لاڙڪاڻي مهرباني ڪري اگر توهان مون کي صدر ڇڏيو اسپتال توهان جي لاء ڪٿي آهي رستي ۾ ڇڏيو ته مهرباني ٿيندي. بابا اسان پهريان وينداسين ٻڌئي هتان رت چڪاس ڪري رت کڻائي پوء وري اسپتال وينداسين. ڪنهن جو رت سائين؟ اسان جو رت يار. اهو چڪاس ڇو ڪرائيندؤ سائين توهان مريض جو ڪرائيندؤ توهان پنهنجو ڇو ڪرائيندؤ؟ او الله جا بندا اسان رت ڏيڻ ٿا وڃون رت رت ڏيڻ ٿا وڃون مريض اسان جو اسپتال ۾ آ تون سمجهي ڳالهه کي ڇو ڪونه ٿو يار. سائين سمجهون ٿا هڪڙي منٽ هي ڏسو سائين سائين ٿڌا ٿيو سائين ڏسو مان پرديسي آهيان. لاڙڪاڻي جون ڪوچيون پڪ اٿو صدر ۾ ملنديون. ها صدر ۾ ملنديون، سهراب ڳوٺ ۾ ملنديون، جتان دل ڪري هتان وڃ. ۽ اهو شڪارپور جون به اتي هونديون نه؟ شڪارپور جون به هتي آهن. ها معنيٰ هي مهاڙو ڀاء شڪارپور هتان ويو هوندو. سائين ٻڌو گهڻو ڪرايو هوندو لاڙڪاڻي واري بس جو اهو ٿورو ٻڌايو واضح ڪيو مهرباني. منهنجو پيء ڪنڊيڪٽر آ. منهنجو خاندان لاڙڪاڻي جي بس ۾ سمهندو آ. اسان لاڙڪاڻي جا بس ٺاهيا آهن. توهان ٺاهيا؟ اري تون ڇو رت ٿو ڪرين يار ڇو دماغ خراب ٿو ڪرين. سائين مان پريشان آهيان ائين نه ڪيو. اسان به پريشان آهيون اسان جو مريض اسپتال ۾ پيو آ يار. مريض هن جو آ سائين توهان جو آ؟ هي منهنجو ماسات آ هن جو ڀاء بيمار آ گردا فيل. پيٽرول چيڪ ڪيو متان پيٽرول کٽي پيو رستي ۾ گاڏي بيهي وڃي پو. بابا پيٽرول اسان 500 جو وجهرايو آ سٺو ناهي ڪم پيٽرول سان يار. ڏسو ڳالهه ٻڌو اسپتال جو مسئلو آ ڀاء بيمار آ ٿيندو آ نه متان پيٽرول ۽ اڇا ڪهڙي وارڊ ۾ داخل آ وارڊ ڪهڙو آ سائين. تون ڇڏ وارڊ کي يار تنهنجو ڪهڙو ڪم وارڊ سان يار. ٻڌو سائين اڇا هڪڙو منٽ گاڏي بند ڪيو گاڏي بند ڪيو ٿڌا ٿيو ڳالهه. ڇا ٿيو اٿئي. شڪارپور جي گاڏي اتي پڪ اٿو نه آهي. آهي شڪارپور جي، شڪارپور جي گاڏي تنهنجي ڏاڏي جي، تنهنجي ناني جي سڀن جي گاڏي هتي آ يار. اتي آ. ڇو ٿو رت ڪرين تون اسان کي يار. بس وڃو سائين ناراض نه پريشان اڇا نمبر ڏئي ڇڏيو واٽس اپ وري به. نمبر ڪونهي نمبر مان وڏو ڪو سپر اسٽار آ سنڌ جو جو توکي نمبر ڏي. سائين هي ڪوٽ ڪٿان ورتو هو. ڪوٽ کي ڇڏ نه مان هتان ئي ورتو صدر مان جتان توکي وڃڻو آ. پوء سائين کڻي هلو ڀلا هاڻي مون کي ڇڏيو ڏسو رستي. مان هن کي ڇڏيان. مون کي هن کي لاهيو هن کي لاهيو مون کي صدر. هن کي لاهيان ڪوئي کي کڻي وڃان ها نه هل نڪر. وڃو ٿا وڃو ڀلا وڃو. سائين هڪڙو منٽ اسٽينڊ مٿي ڪيو اسٽينڊ مٿي ڪيو اسٽينڊ مٿي ڪيو ائين نه ڪيو اسٽينڊ مٿي ڪيو ڪري پوندو.